من تاجیکستان را از صدق دل دوست داشتم. زیبایی شهر، معماری معاصر و مهربانی مردم برای من بهترین خاطره ها را باقی گذاشتند. واقعا دوست داشتم. در این ساعت گذراندن خیلی هم خرسند شدن از همین شهر زیبای دوشنبه، از همین تولوری خوشرو و باز میخواهند که با همین دوشنبه برگردن. من شیفته فرهنگ و عنعنات تاجیکان شدم. از مهمانخانه‌های زمانوی و غذاهای بامزه لذت بردم. خیلی ممنون. همه چیز خوب بوده. از آقای عبدالملک و گروهش و تیمش تشکر میکنیم چون واقعا خیلی زحمت کشیدن. از رئیس محترم، رئیس شهر دوشنبه روستای اومالی خیلی هم تشکر زیاد میگیم برای اون که در همین خیلی دولت آباد و زیبا ما زندگی میکنیم. در قلب آسیای مرکزی شهر نفس میکشد که تاریخ، فرهنگ و مهمان‌نوازی را در کنار رشد و پیشرفت به نمایش گذاشته است. دوشنبه، پایتخت جمهوری تاجیکستان. شهری که این بار برای بار دوم افتخار میزبانی یکی از مهمترین رویدادهای ورزشی قاره کهن را بر عهده گرفت. 15مین دوره مسابقات قهرمانی کرش آسیا. رقابت‌های با حضور 24 کشور آسیا، جایی که بهترین ورزشگران این رشته گرد هم آمدند تا برای افتخار مبارزه کنند و همزمان شاهد میزبانی کم نظیر تاجیکستان باشند. مسابقاتی که در تاجیکستان داره برگزار میشه، سوای از اون که چه رشته‌ای باشه، بوکس، جودو، فوتبال، کوراش، کشتیگیری، همه اینها در عالی ترین سطح و با بهترین کیفیت در حال انجام هست و برگزار میشه. میخواهم در خصوص دوشنبه نهایت زیبا حرف زنم. با ویژه شام شهر خیلی جذاب است. عجب شهری افسانه‌ای. برای همه اش تشکر. من مخصوصا از محترم شهردار دوشنبه خیلی تشکر دارم چون اینجور میزبانی رو ما در حد جهانی انشالله در همین تاجیکستان برگزار کنیم. اصلا نمیخوایم برای مسابقه، در کنار شما باشیم ما شاد میشیم. واقعا خیلی پاکیزه و با تراوت از شهر دوشنبه. مردمش هم خیلی مهمان نواز و دوست داشتنی هست. امروز که در دوشنبه عزیز ما مسابقه کرش رفته ایستاده است، این همش با شرافت وحدت ملی است. دوشنبه شهری خیلی تازه، آزاده و زیباست که فضای آرام و دوستانه دارد. در اون که ما بسیار تیموکتی
هم صحبت شدیم و هم در این ساعت گذراندن خیلی هم خرسند شدن از همین شهر زیبای دوشنبه، از همین تولوری خوشرو و یا باز میخواهند با هم دوشنبه برگردن و در سال آینده ممکن است که چمپیون جهانی کورش هم با تاجیکستان بیاریم. مهمان‌نوازی مردم تاجیک برای من خاطرمان بود و احساس کردم که ما در خانه دوستان صمیمی خود قرار داریم. It was impressive and interesting again. همه چیز از اینجا آغاز شد. از نخستین لحظه ورود مهمانان به دوشنبه، نشانه‌های یک میزبانی بزرگ و برنامه‌ریزی شده به چشم می‌خورد. داوران، مسئولان و مهمانان ویژه از مناطق گوناگون آسیا وارد تاجیکستان شدند. استقبال گرم و صمیمی، نظمی نمونوی و لبخندهایی که زبان مشترک همه ملت‌هاست، نخستین تصویری بود که از تاجیکستان در ذهن مهمانان نقش بست. السلام علیکم. تاجیکستان با مردم شریف تاجیکستان سلام و درود میگویم. با این همه پذیرایی صمیمی که در فرودگاه از ما کردند، خیلی خوشحال و بالیده روح شدیم. از حکومت تاجیکستان، نهادهای ورزشی که برای رشد و توسعه رشته‌های پهلوانی با بهترین سطح ممکن با ما همکاری میکنند. ما از بدو ورود به فرودگاه دوشنبه واقعا مورد استقبال خیلی شایسته و مهربانانه تاجیکستان، دوستان تاجیکستانی بودیم. همینطور در محل اقامتمون، همینطور در محل برگزاری، همه چیز آنطوری که ما اصلا فکرش هم نمی کردیم پیش رفت. پشت هر رویداد موفق هزارها ساعت برنامه‌ریزی و تلاش نهفته است. فدراسیون کورش تاجیکستان با بهره‌گیری از نیروهای متخصص و داوطلبان جوان یا همان والنتیورها شرایط فراهم کرد تا ورزشکاران و مسئولان حاضر در مسابقات با آرامش کامل خود را برای روزهای مهم پیش رو آماده کنند. اول ما حرکت کردیم که هم دسته والنتیورها رو تشکیل کنیم برای پیشواز گرفتن میهمانو سهم ارزنده خودشو میگذارنده از قبول کردن آنها در فرودگاه و بعداً جایگذاری کردن میهمانان در مهمانخانه ها. از جمله در هر یک دولت ما 290 نفر والنتیورها رو راه اندازی کردیم که آنها رو در رفت چهاربینی همراهی کنند و بگذار که هم خیلی مسابقه ها در دولت ما بسیار شود. برای ما یک تجربه خوب است و باز کوشش و خرج میدیم که از این هم خوبتر هم تیار شویم تا که ما تاجیکان را در عرصه بین المللی بشناسیم. ببینید از لحاظ برگزاری خیلی خوب بوده. من تجربه اینو دارم با جمهوری تاجیکستان. موقعی که اینا یا میگن بله مسابقات برگزار میکنیم یا نمیکنیم، ولی اگر بله رو بگن برگزار میکنیم تمام دستگاه ها همه شریک میشن توی کارهایی که باید انجام بشه. ما اینجا از لحاظ ویزا، وزارت خارجه، هتل، ترانسپورت، همه چیز خوب بوده و موقعی یک کاری خوبه که همه با هم یک تیم ورک داشته باشن. و از شما دوستان مدیا هم تشکر میکنیم که همیشه ببینید، من میگم تا شماها نباشیم ما هم نیستیم. خیلی مهمه که شما اینجا هستین و ایشالله که بتونین ما رو همینجوری در راه خودمون حمایت کنین که بچه‌هاتون بتونن با مدال‌های خوب در بازی‌های آسیایی اونجا حضور پیدا کنن. یک روز قبل از آغاز رقابت‌ها، دوشنبه میزبان یکی از مهمترین رویدادهای مدیریتی کورش آسیا بود، کنگره 15مین دوره مسابقات قهرمانی آسیا.
kongressda juda katta masalalarimiz bor. конгресси осиё дар душанбе бо рӯҳияи ҳамдигарфаҳмӣ ва ҳамкории созанда баргузор гардид ва мо масъалаҳои муҳими рушди минбаъдаи ин навъи варзишро мавриди баррасӣ қарор додем. таваҷҷӯҳи асосӣ ба таҳкими ҷойгоҳи кураш дар барномаи бозиҳои осиёӣ ва баланд бардоштани сатҳи ҳамкории федератсияҳои миллӣ равона шуд. Kurashimizni federatsiyalarni ochish masalalari ko'riladi. нишасте ки дар он раисон ва намояндагони федератсияҳои миллӣ дар бораи ояндаи ин ришта барномаҳои рушд ва чашмандози кураш дар қораи осиё ба гуфтугӯ нишастанд. иҷлосе ки бори дигар ҷойгоҳи тоҷикистонро ҳамчун яке аз макони муҳими рушди кураш дар минтақа ба намоиш гузошт. مسابقات در سطح بسیار بالا می‌بینیم و امیدواریم که تیم تاجیکستان مثل همیشه با مدال‌های خوب و خوشرنگ بدرخشه. امروز البته اینجا در خدمتتون هستیم با جلسه هیئت осиё дар душанбе воқеан бо шукӯҳ ва хотирмон баргузор шуд. барномаҳои фарҳангӣ, рақсу мусиқии миллӣ ва сатҳи баланди ташкилии шӯравӣ тамаддуну фарҳанги ғании тоҷиконро ба беҳтарин шакл муаррифӣ карданд. یک چیز بسیار مهمی که پیش میاد امسال خیلی مهم هست بازی‌های آسیایی ژاپنه که اینجا بحث و گفتگو میشه دربارش و فاینالایز میکنیم، اون آخرش رو انجام میدیم. пеш аз оғози рақобатҳои қаҳрамонӣ толори мусобиқот шоҳиди як маросими ифтитоҳӣ бошукӯҳ ва фаромӯшнашуданӣ гардид. барномаи фарҳангии омодашуда бо оҳангҳои дилнишини тоҷикӣ, рақсҳои рангоранги миллӣ ва саҳнаҳои ҷолиби ҳунарӣ бахше аз таъриху тамаддун ва фарҳанги ғании тоҷиконро ба меҳмонони осиё муаррифӣ намуд. در واقع یک سناریویی هست از فرهنگ اون کشور میزبان که ما شاهدش هستیم که وجود نوجوانان و نورس‌هایی که با لباس ورزشی در کنار مراسم عنعنوی که در نظر گرفتن شکوه و جلال خاصی به برگزاری این رقابت‌ها میده. همچنین حضور تیم‌ها و نمایندگان و دسته‌هاشون که این فکر کنم یکی از نقاط خوب و به یاد ماندنی مسابقات برای مهمانایی که از خارج از کشور آمدن هست. ҳунари волои ҳунармандон ва зебоии либосҳои миллӣ фазои идонаеро ба вуҷуд овард ки мавриди таваҷҷӯҳ ва таҳсини меҳмонони хориҷӣ қарор гирифт. Opening ceremony was very interesting, and I feel Tajikistan traditional culture, and the hotel is very comfortable, and they give us very delicious food. این مراسم تنها آغاز یک مسابقات ورزشی نبود، بلکه تجلی فرهنگ، هویت و مهمان‌نوازی مردم تاجیکستان به شمار می‌رفت. لحظه‌هایی که در آنها ورزش و فرهنگ به هم آمیختند و تصویر واقعی تاجیکستان معاصر را پیشکش جهانیان نمودند. мақсад аз баргузории
این مسابقه در آن میباشد که این نمود رشته ورزش کورش وارد بازی‌های آسیایی میباشد. البته که تاجیکستان صاحب زیاده از 3-4 مدال بازی‌های آسیایی میباشد و از مخصوص از این نمود ورزش و چقدر که ما میدونیم این سال در پیش در جمهوری ژاپنیا یعنی که بازی‌های آسیایی ما را انتظار است. ورزشگرانی که از تیم تاجیکستان در این مسابقه یعنی که جای‌های نخستین را اشغال می‌نمایند سفربر با بازی‌های آسیایی می‌گردند. البته امروز ما دیدیم که پهلوانان تاجیک هم در وزن‌های میانه و هم در وزن‌های سنگین به واخری‌های نهایی برآمده برای مبارزه با مدال طلا و نقره میبرند. در این تالار پرشکوه در یک بگیم تالار خیلی بر هوا چمپیونات آسیای کورش برگزار گشته است که این همه با دستگیری‌های فدراسیون کورش تاجیکستان و دستگیری‌های محترم رئیس شهر میباشد که از 24 کشور آسیا در اینجا حضور دارند. هر یکی آنها از برگزاری این چهاربینی میانه‌داری می‌نمایند. اکنون زمان رقابت فرا رسیده است. زمانی که سکوت تالار جای خود را به هیجان مبارزه می‌دهد. پهلوانانی که از 24 کشور آسیا به یک هدف مشترک روی گلیم قدم می‌گذارند رسیدن به زینه قهرمانی. پایتخت تاجیکستان شهر دوشنبه برای دومین بار یکی از مسابقات فراقاره‌ای کورش آسیا را میزبانی میکند و این بار هم تعداد شرکت کننده ها از 24 کشور دنیا به اینجا تشریف آوردند. اما اگرچه فضای هوایی مساعد میبود از چندین کشورهای خلیج فارس نیز شرکت کننده ها به اینجا می آمدند. اما با وجود این در روز یکم رقابت ها در میان سنگین وزن های بانوان و همچنین در دسته وزن میان وزن های مردان رقابت ها پر از شور و هیجان صورت گرفت. روز نخست برای منتخب تاجیکستان روز پیروزی ها بود. 3 مدال طلا و 1 نقره از آغاز پراقتدار پهلوانان کشور درک می‌داد. درخشش حقداد گلوف، یاسین باباکلانوف، عمر شیروف و نوروز کریمزاد مژده آن را داد که تاجیکستان در قهرمانی آسیا برای بلندترین عنوان‌ها مبارزه می‌برد. در دسته مردان وزن تا 60 کیلوگرم روز اول مسابقه برای تاجیکستان با پیروزی درخشان حقداد گلوف آغاز شد که با هنر و مهارت بلند به زینه اول افتخاری برآمده مدال طلا را صاحب شد. این موفقیت آغاز امیدبخش منتخب تاجیکستان در قهرمانی آسیا در رشته کورش گردید. احساسات من همین که ما با یک جوانو اینقدر زحمت میکشن برای ما با یک پرچم از این خود را برام برداریم. رقیبان خوب بودن، بهتر بودن، ما بسته ما را هم دستگیری میکردن، ما هم مهنت میکردیم که چون آبروی وطن ملت رو بلند برداریم.
дар дастаи мардони вазни то 66 кило Ёсин Бобо Калонов бо рақобатҳои пуриқтидор ҳамаи рақибонашро паси сар намуда унвони қаҳрамони Осиёро дар риштаи кураш ба даст овард. пирӯзии ӯ бори дигар иқтидори баланди мактаби кураши Тоҷикистон ва гӯштини миллиро дар вазнҳои сабук ба намоиш гузошт. дар финал ман насоҳатҳои худро ба ҳарфи худ хуб карда будам. ҳарфи ман аскария буд ва ӯ бо гӯштини дур хуб гӯштин мегирифт ва ман фаҳмидам инро ки бояд ӯро ба худ ҷамъ кунам ва баъдон кори худро кунам. рақобатҳои тӯли рӯза барои мо шаҳр чӣ гузашт? рақобатҳо хуб буд. мусобиқа дар сатҳи олӣ мегзарад. мо ташаккури худро ба мухлисои худ мерасонем, ба онҳое мерасонем ки момо буданд, ба падару модари худ низ мерасонем ки моро дастгирӣ мекунанд ва миянд барои мусобиқаҳои мо ва бо миннатдории худро ба Фарух Собиқ мерасонам ки мураббии ман моро то рӯз тайёр кард ва зубора гузаштем мо машқҳои дастаҷамона. баъд барои мусобиқа хеле тайёрии худ дида будем. моҳи дигар тайёрии худро сахт карда ба чемпионат Осиё байни ҷавонон дар зудо меравам ва машқҳои худро бо Фарух Собиров тренери худ қавӣ мекунем ва дар он ҷо низ баромади хуб нишон медиҳем, парчами Тоҷикистон баланд мегардонем. хеле шароитро барои мо хуб фароҳам карданд, дастгирӣ ҳам мекунанд. мусобиқаро низ дар сатҳи олӣ гузаронида истодаам. чӣ гуна сипосгузорӣ мекунед? ман сипоси худро ба Рустами Эмомалӣ раиси шаҳр мерасонам ки чунин ба мо мусобиқаҳои хуб ва шансҳои хуб медиҳад ки худро нишон диҳем. дар вазни то 73 кило низ парчами Тоҷикистон парафшон шуд. Умар Шеров бо муборизаҳои боварибахш соҳиби медали тилло гардид. ҳунарнамоии ӯ яке аз рақобатҳои пурҷозибатарини рақобатҳои рӯзи аввал ба ҳисоб мерафт. даври аввал озод буда, дар даври дуюм Қазоқистонро мағлуб кардам ва дар финал узбекро. ҳарифҳои ман сахт буданд, ки меҳнати мо зиёд буд, ҳамашона шикаст дидем. рақобати финалӣ камтар душвор буд, аммо мардум балбичӣ кардан, дастгирӣ кардан бо ҳамон авлавият дод. дар ҷоми Осиё дар гӯштини зудо сеюм ҷошидагием. дар якумора чемпиони Осиё мешавам дар кураш. миннатдории худро ба пешвои миллат ва раиси шаҳр муҳтарам Рустами Эмомалӣ мерасонем ки моро дастгирӣ мекунад. наврӯз каримзод бо иродаи қавӣ дар дастаи вазни 81 килограмм ҳунарнамоии шоиста нишон дода то ба финал роҳ ёфт. вале дар баробари ҳарифи тозазуҳур Аҳроз Ёдуллоев аз Ӯзбекистон шикаст хӯрда медали нуқраи қаҳрамони Осиёро ба даст овард. ӯ бо ин натиҷа саҳми арзандае дар муваффақияти умумии тими кураши Тоҷикистон гузошт. хушбахтона мо 4 нафари писарон имрӯз тавонистем ба вохӯрии финалӣ бароем ва шахсан ман дар даври аввал варзишгари қирғизро мағлуб кардам ва дар вохӯрии нимниҳоӣ аз ҷумҳури Қазоқистон хело ҳам паҳлавони хуб буд ки дар ҷоми раиси шаҳри Душанбе ӯ ба гӯштингирӣ маро мағлуб карда буд ва чӣ хеле ки имрӯз шоҳиди он шудем ки ман бохта истода будам ва дар 10 сонияи охир тавонистам ӯро мағлуб кунам ки дар вақти бохтани ман ин ана ҳамун рӯяи баланди мухлисон буд ки маро хело ҳам рӯяи баланд доданд ва тавонистам дар 10 сонияи охир рақиби худро шикаст диҳам ва ба вохӯрии финалӣ баромадам. кӯшиш мекунам ки парчами азизи давлатамонро баланд бардорам ва суруди миллӣ садо диҳам.
дар вазни сангинтарин миёни бонувон рақобатҳо бо бартарин намояндагони Корея ва Тайпеи Чин анҷом ёфт. Дар ин вазн низ Тоҷикистон соҳиби медал нагардид, аммо сабқатҳо бо рақобати ҷолиб ва сатҳи баланди техникӣ баргузор шуданд. ширкат дар қаҳрамонии Осиё дар Душанбе барои ман мояи ифтихор буд ва аз он шодам, ки тавонистам бо медал ба ватан баргардам. Тоҷикистон моро бо меҳмоннавозии самимӣ, фазои гарму дӯстона шефта кард. паҳлавонони Тоҷикистон дар рӯзи дуюми қаҳрамонии кураши Осиё ҳунар ва иродаи худро бори дигар ба намоиш гузоштанд. бо як медали тилло, 3 нуқра ва 1 биринҷӣ аз дурахшонтарин чеҳраҳои мусобиқа буданд. пирӯзии Шарифҷон Назиф дар вазни то 120 кило ва ҳунарнамоии шоистаи Саидҷамол Алимардонов, Шакармаҳмад Мирмаҳмадов, Насиба Карликова, Шоҳида Қаландарова ва Ҳақназар Назаров нишон дод, ки мактаби кураши Тоҷикистон имрӯз дар сатҳи қораи Осиё аз ҷойгоҳи устувор ва рақобатпазир бархурдор аст. дар кураш гоҳе ҳама чиз дар чанд сония рақам мехӯрад. як тасмими дуруст, як усули бенуқсон ва як лаҳза тамаркуз метавонад сарнавишти мусобиқотро тағйир бидиҳад. ҳамин лаҳзаҳост ки қаҳрамононро месозад. лаҳзаҳое ки то солҳо дар ҳофиза ва ёди варзиши Осиё боқӣ хоҳад монд. This competition is very interesting. мусобиқа дар сатҳи бисёр баланд баргузор шуд ва ҳама ҷузъиёти ташкилӣ ба меъёрҳои байналмилалӣ ҷавобгӯ буданд. меҳмоннавозии мардуми тоҷик барои ман хотирмон буд ва эҳсос кардам, ки мо дар хонаи дӯстони самимии худ қарор дорем. Great competition, and this is my second time visit Dushanbe, and it's very I'm very glad to come again in this beautiful city. Thank you very much. It's exciting because the first time go to here and I see the championship is very big and grand. So I'm very happy and exciting. And today, because I am in control in the attack, because I see many athletes is very nervous, and it's more exciting for coming soon to see they win the gold medal. 15-ҳумин давраи мусобиқоти қаҳрамонии кураши Осиё ба поён расид. рӯйдоде ки на танҳо қаҳрамонони нави ин риштаро муаррифӣ кард, балки бори дигар тавонмандии Тоҷикистонро дар мезбонии рӯйдодҳои бузурги байналмилалӣ ба намоиш гузошт. Musobaqa milliy kurashda Osiyo chempionatiga birinchi marta qatnashdim. Xudoga faxrli birinchi o'rinni oldim. Musobaqa juda yaxshi tartibda o'tdi. Mana shu musobaqani o'tkazgan tashkilotlarga hammasiga katta rahmat. Bizlarga qarashib, musobaqalar murabbiylarga, sudyalarga bugun 15-Osiyo chempionati faxrli birinchi o'rinni oldim. Tojikistondagi muxlislarimizga o'zimizdan hammaga katta rahmat aytaman. қаҳрамонии Осиё дар Душанбе дар сатҳи воқеан баланд баргузор шуд ва рақобатҳо бисёр ҷолибу пуршиддат буданд. мехоҳам ба мураббиён, доварон ва тамоми ҳайати тадорукот барои меҳнати шабонарӯзиашон изҳори сипос намоям. чемпионати Осиё барои мо як таҷрибаи хуб мешавад, то ки мо як дастаи қавӣ пурқувватро дошта бошем ва тавонем ки зиёда аз 300-400 варзишгари тамоми дунёро қабул намоем ва бояд қайд кард ки дар ин чемпионати Осиё варзишгарони мо бисёр як маҳорати хуб нишон доданд. همونطور که میبینید مسابقات تموم شد
و همونجور که در مصاحبه اول به شما گفتم تاجیکستان خیلی تیمش قوی شده و خوشحالیم که ببینید در بخش مردان اول شدن. این خیلی خبر خوبی هست برای بازی‌های آسیایی که داره میاد. مسابقات خیلی خیلی خوب برگزار شد، سطح بالا، همه خیلی خوشحالن از لحاظ داوری، از لحاظ کل چیزایی که پیش اومد و آرزوی موفقیت دارم برای شماها. خیلی تشکر میکنم از تلویزیون شما، از کل سیستمی که اینو کاور کردن. خیلی که شما مشاهده کردید، خیلی هم خوب تیم منتخب برآمد کرد. ما توانستیم 4 تا مدال طلا، 5 تا مدال نقره و 1 تا برنجی گیریم. در عموم 10 تا مدال و تیم منتخب تاجیکستان جای دوم رو اشغال کرد. این هم یک فخر است. تشکر زیاد میگیم با فدراسیون کورش برای نفرانی که دستگیری کردن. این مسابقه رو ما در سطح بلند گذراندیم. با محترم پیشوای ملت ایومالی رحمان سپاسگزاری میکنم و از رئیس محترم رئیس شهر دوشنبه روستای ایومالی خیلی هم تشکر زیاد میگیم برای اون که در همین خیر دولت آباد و زیبا ما زندگی میکنیم و از همین سبب بسیار هم چورابی‌های خوب اعلی گذشته شده است. دوشنبه در این چند روز خانه مشترک آسیا بود. خانه‌ای که درهایش را با مهر و احترام برای همه گشود. اکنون مهمانان به کشورهای خود باز می‌گردند، اما خاطره روزهایی که در تاجیکستان سپری کردند برای همیشه در ذهن آنها باقی خواهد ماند و این معنای واقعی ورزش است. فراتر از مدال‌ها و جایگاه افتخاری، پول برای دوستی، احترام و همدلی میان ملت‌ها.